مولا کائنات۔ شفقت بھائی، بندے اس واسطے نہیں پڑھدے بھئی فیساں نعت خواناں لئیاں ہوئیاں تے اسی کیوں پڑھیے؟ بھائی میں ایݙی کائی نہیں لئی ہوئی، میرے نال پڑھیا ہے۔ پڑھسو؟ بچو، تسی ضرور پڑھنا ہے، کیونکہ فرنٹ تے بیٹھے ہو، تسی ضرور پڑھنا ہے۔ ڳل کیڑھی ہے؟ لڳ جاسی، لڳ جاسی، لڳ جاسی۔ انہاں دا انداز ہے سݨݨ دا، اس انداز وچ سوہݨا سݨدے پئے۔ تے صبح ووٹنگ تسی کرا لینا۔ جنت علی دی، تے میں وی علی دا، او میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ علی والا شرم نہ کرے، علی والا شرم نہ کرے، ذرا ہتھ اچا کر کے سارے ٻولو۔ جنت علی دی، ٻولو میں وی علی دا، میں جے نہ ویساں کوݨ ویسی؟ کوثر دا ساقی مولا علی، میں جے نہ پیساں ٻیا کوݨ۔ جنت علی دی، میں وی علی دا، میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی؟ جنوں ماݨ ہووے کہ جنت علی دی، تے میں وی علی دا، او بندہ ٻولے تے باقی چپ رہݨا۔ اے ساݙا انداز ویکھݨا ذرا، بابا جی، محشر دے میدان وچ جاݨ دا ساݙا انداز ویکھݨا۔ جے پسند آ جائے تے ساݙے بزرگاں والی صف وچ آ جاݨا۔ سݨو۔ جھک کے سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رل کے حیدری۔ جھک کے سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رل کے مریساں۔ محشر دے وچ وی مولا دی محفل، میں جے نہ کرساں ٻیا کوݨ۔ جنت علی دی، ٻولو میں وی علی دا، میں جے نہ ویساں ٻیا کوݨ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ علی کے نام سے ہو مسئلہ حل جاتا ہے، علی کے نام سے ہو مسئلہ حل جاتا ہے، سر پہ آیا ہوا طوفان بھی ٹل جاتا ہے۔ علی کے دشمن کی آخرت دیکھ لو یارو، پاؤں شبنم پہ بھی رکھے تو جل جاتا ہے۔ آہا۔ کوثر دا ساقی مولا علی، میں جے نہ پیساں ٻیا کوݨ۔ حضرات، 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 ایک ضروری اعلان سݨ لو۔ جنت علی دی بے شک ٹھیک ہے، میں وی علی دا بے شک ٹھیک ہے۔ اور شفقت بھائی، شعر پیش کر رہے ہاں، جیویں بندہ نعرہ حیدری لا کے مومن تے منافق دی ونڈ کردا ہے، میں ایک شعر لکھیا تے میں وی ونڈ کر لیا۔ اے شعر سݨنا تے 8 تاریخ نوں بابا نجم شاہ آݨا ہے، اوندے کولوں پچھ لینا، تابش اے ڳل کیتی کیا ٹھیک ہے؟ ذرا توجہ کرنا۔ جنت علی دی بے شک ٹھیک ہے، میں وی علی دا ٹھیک ہے۔ یقین کرو، مینوں بڑا دکھ راہسی پیا میں شعر اتھے نہیں پڑھنا، لیکن بڑے ماݨ تے پڑھ رہیا، بزرگ بیٹھے نے، محبت ملسی۔ محشر دا میدان ہے تے اڳلا حصہ پیش کر رہیا، کی ہے؟ ویکھݨا شفقت بھائی۔ مولا علی تے ٹکٹاں ونڈیندے، صدیق اکبر مہراں ملیندے۔ ہتھ اچا کر کے سارے۔ صدیق اکبر مہراں ملیندے، صدیق اکبر مہراں ملیندے۔ او مہراں لواوݨ صدیق کولوں، میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ جنت علی دی، میں وی علی۔ علی والا دوویں ہتھ اچے کر کے نعرہ حیدری۔ میں وی علی دا، میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ جنت علی دی، میں وی علی دا، میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ اچھا بھائی، میں ڳل کردا ہاں۔ بھائی، جدوں میری حاضری ہوندی ہے، تھوڑا جیہا پچھے۔ کسے پوائی ہوئی تے ڈھہہ ڳئی، مہربانی جی۔ سݨنا، میری جدوں وی حاضری ہووے تے سید میرے حصے چ ہے۔ کوئی وی ویڈیو ویکھ لو، عالم ہوسی یا سید ہوسی۔ سید وی ہوسی تے عالم وی ہوسی، سید وی ہوسی تے ثنا خوان ہوسی۔ قبلہ حسن رضا سیفی صاحب، شاہ جی آپ تشریف لے آئے، اہلا و سہلا مرحبا۔ بڑا پیار فرماندے، خالق کائنات انہاں دی عمر دراز فرمائے۔ اللہ رب العزت علم وچ، عمل وچ، سوز وچ مزید برکتاں عطا فرمائے۔ صدیق اکبر مہراں پئے لیندے، مہراں لواوݨ صدیق کولوں، میں جے نہ ویساں ٻیا کوݨ ویسی۔ آخری شعر اس کلام دا تے پھر بھائیاں دا حکم۔ ذرا توجہ کرنا۔ توجہ ہے؟ ہتھ اچا کرو نا جیڑھے چاہندے ہو، بس چا کریے۔ اے وچلے حصے والے دا مینوں اڳے ہی خطرہ ہا بھئی اے میرے نال کوئی ساتھ نہیں دے رہے۔ ہݨ تساں ݙیݨا اس شعر تے۔ شاہ جی، جدوں مہراں لڳ جاسن تے جدوں انعام ہو جاسن، مڑ میرا دل ہے کوئی لنگر وی ہووے۔ جیویں شفقت بھائی فرماندے پئے ہن، بھئی لنگر تے ہی پلنے آں، ساݙے کیڑھے ٹرک چلدے۔ اے ڳل صحیح ہے، بالکل صحیح ہے۔ تے میں محشر وچ وی چاہناں کہ لنگر ہووے۔ او لنگر کیڑھا ہووے؟ ذرا اے وچلی لائن والے، ذرا توجہ کرے۔ جنت علی دی، میں وی علی دا، میں جے نہ ویساں۔ واہ واہ۔ بسم اللہ پڑھ کے کرݨا آغاز، 12 دے ناں دی ونڈ ساریا، 12 دے ناں دی ونڈ ساریا۔ تے ول ای کریسوں پاکاں کوں ملساں، میں جے نہ ملساں ٻیا کوݨ ملسی۔ جنت علی۔